آز اوس ماز مورمُت کالس یہ حس لگ بھگ رۄپیس دہن ساسن یہ حس آز رات مجھ چوری یہ نا کھانا ایکشنا گانا ان چورن خلاف یہ حس غریب رچن کٹ سیب تہ نوک استان یہ گئی آز برو رت تہ چور یہ نا کھانا ایکشنا نیون ان چورن خلاف یہ روت کی چور پھیران ڈی ایس پی یس اپیل کر اس غریبن ہسا ٹھیک آز رات مجھ ٹرٹ اس گئی استانس آج دہ وری چور کر دہن دہن آج استانس نیون دہ دہ سیب کھل ون استان غریب شخص پن کور مول پن روزگار پکنا تقریباً رپیس ترہن ساسن نمت آج سودا تیل نیوک لدر مرژانگن نیوک نن تروٹ نیوک اہن کھانا سیپ یہ نور یہ گو بچار نوتوان شخص ماز مار ام نصب کٹھے نمت ٹور اچھی سیپ یہ روتل چھ پائے کس نیون ٹور مے چھک کہین ایس پی صبس اپیل کر سون چار کرتا یہ ٹور رٹ تو اسے دہ مصیبت